منهنجا مٺا ايندي ڪڏهن تون مون کان پڇڻ جي واسطي دير ناهي دم جي دلبر دير ناهي دم جي دلبر دير ناهي دم جي دلبر دم ڏيڻ جي واسطي منهنجا مٺا ايندي ڪڏهن تون مون کان پڇڻ جي واسطي. ڪنهن کان ٿو پڇرائين، تون هتي ويٺو آهين، مان صبح کان وٺي توکي ڳول ڳولان لڳي پئي آ، تون ڪٿي مئو پيو آهين، نه ڪم نه ڪار، سڄو ڪم رليو پيو آ. يار ڳالهه ٻڌ، تون مهرباني ڪري هتان وڃ، بس مون کي پنهنجي حال تي ڇڏي ڏي، ٻڌئي، مون کان هاڻ ڪم ڪار نه ٿيندي، ڳالهه ٿئي سڌي. يار ڇا مون جي کان. ڪري، مسئلو ڇا آهي، هي ڏاڙهيون ٻاڙهيون وڌيون پيون يعني ڇا حالت ڇا پنهنجي حالت ڇا ٺاهيو اٿئي. مون کان يار وڇڙي ويو آ بس هاڻ مون کان ڪو ڪم ڪار ڪونه ٿيندو مولا مون سان يار پرچاء. ڪهڙو يار وري ڪهڙو. نئون يار جيڪو ڪيو هيم يار تون مٿو نه کاء ٻيلي تون ڇڏ. اڙي ڇورو. آ ڇورو نه چوينس ماء پيء حياتي ٿس. غيرت ته ڪونه ٿئي، غيرت ته ڪونه ٿئي، ڇورن جي پٺيان وتين لوس لوس وتو لوسي ڪتي وانگي ڀڄندو. ڀڻا هر شيء پنهنجو ڪم ڪار ختم ڪيو، ڪو ڪم ڌنڌو ڪر، اهي ڇورا ڪم ڪونه ايندئي، وتيندو لوس لوس ڪندو انهن جي پويان. تون گهٽ وڌ نه ڳالهاء، مون عشق ڪيو آ، مون کي خبر آ، منهنجي دل کي خبر آ، خدا جو قسم مون سان منهنجي هن سان سچي دل آ. سچي دل، اهو به ڇوري سان، اڙي ٻڏي ڪونه ٿو مرين، ها ٻڏي ڪونه ٿو مرين. اٿي هل ڪم ڪار ڪر اٿي. مان ڪونه هلندس نه ڪو مان ماني کائينس نه ڪو پاڻي پيئندس جيستاڻي منهنجو يار مون سان نه پرچندو مان ڪونه هلندس. معنيٰ تون ائين نه هلندين ڪم نه ڪندين. مان ڪونه هلندس ڳالهه آ سڌي. ڪم ڪرايان ٿو چڱي طرح. ڀلا ڦشري جي هيڏي هلا پاڻ گهوڙا ڙي هيڏي هلا او با هيڏي او با. ڪم ڪندين يا ڪونه ڪندين ها هلندين ڪونه هلندين. ٻڌ ها. مار نه وڙهه نه ڙي گهوڙا منهن سورن بس. هاڻي اڄ کان پوء مون سان واعدو ڪر ڪنهن ڇوري جي چڪر ۾ پنهنجي ياريون باشيون سڀ ختم ڪندا ٿي اڄ واعدو ڪر. بس هي منهنجو واعدو آ هاڻ ياري ٻاري هر شيء ختم بس. جي هاڻ ڏٺ مئي نه ڪنهن به ڇوري سان توکي رلندي پرندي اڦٽ نه مارين گهوٽو ڏيندي هي ڳالهه آ ڇتا ٿيا هو معنيٰ ڇورن جي چڪر ۾ معنيٰ پنهنجو گهر ٻار هر شيء وڃائي ڇڏي ٿو. ها بس هلان. هل مار.